السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. بسم الله والصلاة والسلام على رسول الله. جاني سؤال يسأل يعني كيفاش نعدلوا الديكو هذا نتاع 105 و106، يعني نتاع الموتور جونيور، يعني هذا علاش نتكلم توا بالتونسي يعني وبالفرنساوي، باش نتكلم بالفرنساوي وبالتونسي، لان اغلبيه السيارات هذه نتاع ال 205 وال 106 الاغلبيه موجوده في جهتنا احنا في الجزائر والمغرب وتونس، يعني في بعض الاماكن اللي استعملوهم هذوما. فهي العمليه بالبساطه، يعني السيارات هذوما سيارات قديمه جدا ومازالوا يستعملوا فيهم في المغرب العربي. عندنا هذين نسموه احنا بالفرنسية نسموه ديكو، نسموه سبيريتير. هو اخونا السؤال نتاعو يسأل كيفاش نعدل الديكو هذايا وكيفاش نعرف الخيوط نتاعو في الموتور جينيور. جينيور هذا كيما قلنا موجود في البيجو، موجود في السيتروان. التعديل نتاعو سهل وبسيط، ما فيش حتى اشكالية. هذا هو السبيريتير او هذا الديكو، هذه الجهة اللي يركب فيها في الكلاس، هذا فيه السنون هذوما الاثنين زاك نتاع اللي يخرجوا منه. هذوما ما تقدرش تركبهم مقلوبين، لازم لان لو تركبهم مقلوبين الديكو ما يدخلش في مكان، لازم تركبهم في مكانهم الصحيح، لان عندهم مكان يركب فيه. هذوما ما تقدرش تركبهم في مكان انت غلط، لابد تركبهم في مكانهم اللي هما يكون فيه الدخول نتاع السنون هذوك مرتاحين ويسكر الديكو على الاخر. والديكو عندنا هو فيه زوز اودان يشدوا فيه، بعد ما تحطه هنا في مكانه تدهنه بشويه زيت باش يمشي، باش ما يتعبكش في الدخول مكانه والخروج منه، وتحطه مكانه. العمليه نتاعو سهله وبسيطه ما فيها شيء، يعني كما قلت لك تدور من الجهه الاخرى، كون الروتور هذاك اللي موجود في الجهه الاخرى تدوره لين الدور الاولى ممكن يشد لك وما يدخلش مكانه مليح، الدور الثانيه يطبع ويولي في مكانه الصحيح. التعديل في مكانه سهل، ما فيش حاجه كبيره، لان هو ما عندكش فيه فراغ كبير اللي باش تعدل فيه، ان عندك الزوز كروات اللي هما هذوما زبونات هذوما، واحده من اللوطه واحده من فوق اللي هما باش تربط بيهم، هذوما تخفهم وتلقى شلطه هنا في الديكو من فوق، تلقى شلطه في الديكو من هنا من فوق تلقى خط صغير هيك، خط صغير باش تربطه مع هذا. هذوما الخطين اللي باش يكون معاهم الديكو هذايا، عندها تلقى فيه خط مش ظاهر والخط هذا ظاهر، هذوما الزوز يمشوا في نفس الاتجاه. او اذا كانك انت ما عندكش الخطوط هذه تخلي هذه في النص، هذه كلها تخليها في النص، يعني الفراغ الموجود هذايا، الفراغ اللي هو نرجع للصورة هذه، الفراغ اللي هو هذا، شفتوا الفراغ هذا، هذا الفراغ هذا كله يسمى فراغ، هذا ان تخليه بالضبط في النص، تخليه هنا في النص، ما تخليش لا زايد لا ناقص هنا قليل. حتى كان بتحب تعدل مش مشكله، يعني هنا في النص وهنا في النص، يعني شعره فوق ولا شعره تحت مش مشكله. هنا اضم الزوز الاماكن اللي باش تلقاها صحيح في المكان تاعو. اذا كان جاك اكثر من هكاك، اكثر من نص على الاخر، وانا يعني راهو مش صحيح، يا اما الكاتينه غلطه يا اما الديكو مش متاح، واحد من اثنين، لأن يعني مستحيل باش يجيك يعني في مكان غير النص بالضبط. نلاحظوا هناك يركب هو في النص، يعني شوفوا هنا هذا فراغ، شويه فراغ، ومغادي تلقاه شويه فراغ، يعني هو يجي في النص. مع اذا كان عندك الريبير هذيك الجهه هنا هذيك تنجم تعملها وما فيش حتى مشكل. هذا بالنسبه للديكو. اذا كانك لقيته مايل يمين او ايسار اكثر من اللازم راهو مش في مكانه. الترتيب للخيوط نتاعو سهلين زاد كيف ترتيب الخيوط. عندنا هذا لواحد ترتيب الخيوط سهل، هو وعندنا احنا الموتور لازم يدور ديما على اليمين، يعني اي موتور تلقاه تركب الديكو او حتى ما غير الديكو، يعني اي موتور ديما كي تجي قدامه بالضبط قدامه هو تدوروا على اليمين، ما تدوروش على اليسار. طبعا وقت اللي تدوروا على اليمين باش تطلع البوجي، تحطها بومور الفوق الاولى والرابعه وتبدا تشوف اذا كان جاك على المكان هذا صحيح، هذا هو الاول. وطبعا بطبيعته وقت تبدا الداخل هو بشويتك السنه الاخرى الثالثه، وبعد شويه ليك السنه الرابعه السنه الداخل، وبعد شويه ليك السنه الثانيه، وهذه في النص هذا بوبين، هذا خيط البوبين، ماهوش تبع للشماعات.
وهذا يرى شوف يلمع هذا ذكرنا نتاع لان الاغلبيه التدكو في الديسكونسين كونسنسيس هو ذكر الديكو ذكر مش انثى المسامر نتاعو. هذه العمليه سهله ما فيها شيء. هذه سي باب ادميسيون هذه سي باب شاكمون هذه يعني الجهه هذه نتاع الكربتير هي سموها ادميسيون والجهه نتاع الدخان هذه سموها اشاكمون قلتي هذو. ندور الموتور نطور الموتور فور فير بالانسمون لي بريمير او لي كات اون فا بروندر بالانسمون بور لا كي اون برون لا بريمير بار ديرير او بار افون اون فا اون برون سا بريمير اون فا بالانسمون بور لا بريمير سكودي و ريغاردي كوم سا فوالا الفو اون بالانسمون ني بانيو فوالا كوم سا لازم تكون في الوسط. Et on prend le jeu de cale, c'est parti admission, on essaie avec 10. Voilà. 10 ça. Ça, on fait 10. Ça, il est un peu over. Voilà. Mais ça, c'est un moteur d'origine. C'est la première fois qu'on a ouvrir. C'est là, c'est un moteur d'origine. On essaie avec 25. Il est, si il est trop. Oui, c'est trop. C'est ça avec 10. Bon. Tu peux faire avec 10 ou 15, ça va. Ça marche. Ah, voilà, c'est ça, c'est 10. On peut. On ouvre l'écrou, comme ça. On prend avec la pince, cet boulon-là. Oui. Et on met le jauge entre le soupape et le culbuteur. Et on tourne les pinces jusqu'à ce qu'il bloque. Jaune latéral. Et après, on tourne un peu à gauche pour qu'il sorte normal et libre. Ce n'est pas trop libre, mais il est libre comme ça. Et on laisse comme ça, prend les pinces comme ça et on serre l'écrou avec les pinces. Voilà. Voilà. Comme ça. Voilà. Il est comme ça, bien réglé. Il sort normal. Sans faire voilà et après on prend l'échappement avec 25 ça l'échappement avec 25 on ouvre l'écrou on prend les pinces on serre le boulon jusqu'à la fin voilà et après on tourne à gauche pas à pas et on essaie comme ça pour que le cale latéral le jeu de cale latéral sort libre voilà ça c'est, ça va voilà ça va comme ça c'est bien il est un peu libre. Après, on a fait les balances pour la première, ça. On va prendre les balances. On va prendre la balance de troisième. Voilà. C'est la balance troisième. Pour prendre la balance de troisième, tu règles la deuxième de ce côté-là. Partie admission, partie échappement, voilà. Et la deuxième, on prend le jeu de cale, ici, on ouvre l'écrou, comme on a fait en avant. Voilà. Il y a des moteurs qui sont avec le tournevis, il y a des moteurs avec les pinces. Avec des pinces, c'est la même. Voilà. Voilà. Il faut qu'il reste le jeu de cale libre sans, voilà.
ça va comme ça. Voilà. Prendre une admission ici. Après, on tourne le moteur. D'abord, on tourne. Et on prend la quatrième. Balancement la quatrième. Voilà. On fait le virage de la première de ce côté-là. Ni serré ni desserré. Très simple. Hein? Il faut laisser un peu de jeu. Toujours, il faut laisser les pinces comme ça pour le... On ne serre pas les bonbons avec les crocs. Il faut comme ça, c'est bien. C'est là. On a fait la première avec la quatrième. On a fait la troisième avec la deuxième. On va faire la deuxième avec la troisième. Voilà. C'est la deuxième maintenant. Elle est en balancement. Voilà. Et on va régler la troisième. Il faut laisser un peu libre. C'est pas beaucoup. Et ça. Tu peux faire aussi avec le 15-25. 10-25 ou 15-25, c'est le même comme vous voulez faire. Voilà, on a terminé la réglage soupape. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.